راضی خدا ہے جس پہ شبیر مہرباں ہو، راضی خدا ہے جس پہ شبیر مہرباں ہو، راضی خدا ہے جس پہ شیعوں بڑا سونا علی اکبر تواڈی ہائے نہیں نکلی حسین نو ایڈا پیارا شبیر تہجد دی نماز پڑھ کے چمدا کرو کرو بلند ہائے کرو انصر شاہ بلند ہائے کرے آئے بسم اللہ بسم اللہ میں پھر آکھ دینا بزرگا دیا ایڈا پیارا نماز تہجد پڑھ کے پتر نو بڑا ہی چمدا ٹھہرو بھائی تسی انتظار نہیں کروایا تواڈی ہائے بلند ہو گئی ہن میرے تے سوال کرو جنہوں 18 سال زینب برکے پلیندی رہی ہے انہوں مسلمانہ کیڑے رنگ چلایا تصویر مصطفیٰ کی امت نے جاگ رہا ہے امت نے جاگ رہا ہے مظلوم نے صدا دی تیری ہائے بلند ہوئے میں نے صدا دی بینائی کھو گئی ہے آواز دو کہا سیدہ دا اکبر بول پیو بڑھڑا ہوگی مرحبا ہائے نال ہائے بلند ہوئے علی اکبر دا مسائب پڑھ رہے ہیں علی اکبر دا مسائب پڑھ رہے ہیں تصویر مصطفیٰ کی امت نے جاگ رہا دی امت نے جاگ رہا ہائے مقتل میں چلتے چلتے مظلوم نے صدا دی مظلوم نے کیا بینائی کھو گئی ہے آواز دو کہا سیدہ دا اکبر بول بہن دا کھاتا گیا صدقہ صدقہ ایتھے بھی چھوڑ جاواں تے مجلس مکمل ہے ہاتھ نہ بنو تسی حکم کرو میں پڑھدا رہنا تصویر مصطفیٰ کی امت نے جاگ رہا دی امت نے جاگ رہا دی مقتل میں چلتے چلتے مظلوم نے صدا دی مظلوم نے صدا دی بینائی کھو گئی ہے آواز دو کہا چاہو ہلکے دمات میں حد میں حکوین کرا میں ایک توڑی پڑھدا پھر میں کربلا گیا علی اکبر دے مقام تے سوچیا پیو حسین ہوئے پتر علی اکبر ہوئے جوانا ہو پیو بلاوے تو پتر نہ بولے ہو ہی نہیں سکدا سیدہ دے اکبر بول او پیو مٹیاں تے جان پیا ہے سوال کرو ہویا کیا ہے بولا جوان تڑپ کے بابا مجھے سنبھالو نہیں سارتے ہاتھ رکھو ماتمی سارتے ہاتھ رکھو تو میں اگلا بہنا کھا جوانی امانے سارتے ہاتھ رکھیا ہے سیدہ دے اکبر بول پیو آکھیا بولتا ہویا کیا ہے بولا جوان تڑپ کے بابا مجھے کر سو برداشت بابا مجھے سنبھالو سینے سے میرے آ کر
मरहबा मरहबा सीने से में बरछी जरा निकालो, बरछी जरा निकालो, सांसें उखड़ रही है, आ जाओ तुम्हें जा। एक बारी ना मैं मिन्नत कर रहा, मैं अली अकबर दा लहना पिया पढ़दा, मेरी सैन इन्हां देवी हिम्मत हाय कर लैन, एक बारी हल्के दा मातमी हाथ चावे, शर्म ना करी अली अकबर दा मुसाहिबे, सारी सीने ते हाथ रखिया है, आगा नसीम अब्बास पढ़ दे, हुसैन कई बारी मिट्टी ते मुंह दे भार छड़िया, शबीर ना दे अली पढ़ के उठिया, हर कह जिठा जिवें लैला जिठा इन कह ना जिठा, बीबी आदि बोल ओ प्यो झाड़ पे आए, जख्मी हाथ सीने तो चाया से रो के प्याद है, चलना जरा संभल के, नेज़ा मुझे लगा। बुलंद हाय करो और नाल अलग गवाह बनाओ, बुलंद हाय करो जी नौकरा, तुसी बह के भी आखो तो मैं पढ़दा रहा सा, शबीर छड़िया अकबर सीने तो हाथ जा के प्याद है, चलना संभल के, नेज़ा मुझे लगा है, उन हाय करिया फिर बरछी जो खींचनी हो इतनी सी इल्तिजा, सर पे हाथ रख, इतनी सी इल्तिजा है, सुगरा भी देखती हो खैमे के दर पे माँ। पढ़िए बरछी, पढ़िए बरछी, चाओ हल्के दिमाग में हाथ में बड़ा बरछी, चाओ हल्के दिमाग में हाथ में मंगा अपनी मौत, इस वैन से मैं अपनी मौत मंगदा, हुसैन अकबर देखो हाथ जा, मैं इब्राहिम नहीं मैं हुसैन, करी बर्दाश्त मैं एक वैन कर लगा, अकबर हाथ आया, सैयदा दे बरछी लगिया, अकबर कदा बरछी, आदे बाबा जिवें मर्जी आवे काद, शबीर ना दे अली पढ़ के खब्बा हाथ अकबर दे सीने ते रखिया, पहला हिलावा दिता, जमीन हाल गई है, दूजा हिलावा दिता है, हूरां दे बाल खुल गए, तीजा हिलावा दिता है, अकबर आदे बाबा मैं नौ हलिया, जमीन हाल गई, सर ते मातम दा हाथ रख तो मैं वैन करा, जेड़े बुजुर्ग बैठे हो, सैयदा दे मैं बिछा है, दो हाथ ने जेड़े अकबर दा सीना पे मल देन, सैयदा दे कौन है, अकबर दा सीना मलन वाला, आवाज आइए नहीं सुझाता, दादियां नू पोतरे बड़े प्यारे, ओ मैं तेरी माँ बतूला, मैं बकिया छोड़ के, मातमी दी हाय बुलंद होवे, मातमी दी हाय बुलंद होवे, ना इमरान फिरादा तो मैं ना पढ़दा, हुसैन हिलावा दिता है, अकबर दा सीना नाल आया है, मैं मातमी नाल गल कर रहा, तुहाडा मातम दा हाथ सारिया सीने ते आवे, अकबर दी मां लैला दी मनाए, हर जगह मेरे पुत्र दी शहादत ना पढ़ी करो, जाकिर शहादत पढ़दा है, जवान मातम नहीं कर दे, पर्दे अंदरों लैला ज़ैनब नू आदी है, इन्हां नू के पता साडा अकबर के, थक गए हो तो बस कर दे, मातमी थक गए हो तो मैं बस कर देवा, अगर आखो तो मैं अधे मिनट दा वहन करन लगा, हुसैन हिलावा दिता, मेरे अल्लाह मैं फिर दुआ कर रहा, मेरे साह मुक जावे मैं अगला वहन न करा, अकबर आदा बाबा हाथ रोक, मैं तेरे तो पहले आम मातम कीता, सैयदा दे क्यों रोका, आदे बरछी
موسی انہوں نکلنی شبیرہ دے کیویں نکل سی آدھے میں ویکھیا ایدیاں ترے کنڈیاں او بابا مڑیاں ہیں دو پسلیاں چین ایک جگری پھنس گئی ہے کرے برداشت کیویں کٹا آدھے ہاتھ پیچھے کار گوئے زانو میرے سیلے دے رکھ شبیر گوئے زانو اکبر دے سیلے دے رکھے آدھے بابا اڑ اللہ اکبر پڑھ کے ہلاوا دے شبیر برچی کلیے کلی برچی نہیں جوان دا جگر آیا ہے تے بزرگا دیا ہے راکھ زانو پتار دے سینے تے شاہت برچی ویچ پایا میں نال چلے جا بس کریے یا ایک وین کریے ماتمالا کریے چاہو ماتمی حلقے دے حق میں ایک وین کرا اکبر دیاں کھبانو ہویاں سیدہ دے اکبر تو جوان میں ضعیف ہاں اکبر میری مدد کر میں بہنہ نال وعدہ کر آیا اکبر پیو دے گالچ باہی پائیاں شبیر پتر دا موسی نے نال آیا تردہ ایک قدم چمدہ نانا واری ہاں حسین آدھے میں ڈٹھائے اکبر دا سر رہن لگ پیا شبیر پتر دی حالت جتھیے خیمیاں دو بائی ودھا کے آدھا ہے جنہ مل رہے گی اکبر نو ہن جلدی با رکھو سر تے ماتم دا ہاتھ اکبر دی لاش خیمے آئی بی بی آدھی ہے زہرا دا جایا آئے اللہ وسایا آئے اکبر دے سینے تو ذرا ہتا ہتا جا اکبر دے سینے تو ذرا ہتا ہتا جا اکبر دے سینے تو ذرا میری ماتمی نال گلے آلیا بھیرا دا ہاتھ نب کے پھیا دیئے تو برچھی کڑے میں ہاں ملیس ہاں آئے اپنی نو تھوکے دیتا غازی نو سڑ چا چاو ہلکے دماتمی ہاتھ میں ممبر چھوڑا چاو ہلکے دماتمی ہاتھ ماتم دا وعدہ کرو شبیر دی 4 سالہ دی دوڑی ہے تے ماں دا دامن اب کیا دی امہ کا